ابی چالاجی بو فیلملرده قارداشیمیزین اؤزونون و هنری فیلمبردارینین ساغلیغینا. اؤزلویونده هنرمنددیر. دا تبریزده محرم مهدی شاخسئیه گلیر. بیزیم ایکی دنه واریمیز ایدی دا. الله ایکیسینه ده رحمت ائله‌سین. جوت دولانایدیلار همیشه. یوخ، مارالان چالارلا. داواخانانین قاباغیندا دویموشوق، آخشامدیر، گئجه شاخسئیه گئدیرلر. بو شاخسئیده‌کی اوشاقلار دئییر: «ای عمی جان العطش، یاندیم عطشدن، منه بیر قطره سو.» بونلار دا، بونلار دا ایکی یولداش بیر-بیرینه نظریه وئریرلر. بیری بئله وار، اؤزو ده ساده ها. ائله مثلا دئییر کی، «احمد، هه، محمودا دئنه گلسین ده.» چوخ بئله ساده دانیشیرلار. شاخسئیه ده دئییر: «ای عمی جان العطش.» بیری بئله وار: «مشهد؟» بو دا دئییر: «هه.» «گؤره‌سن بو امام حسین‌گیل فنی شواهدده‌دیرلر.» مثلا، دئییر، امام حسین علیه‌السلام، مثلا، حضرت امام حسین علیه‌السلام. ائله ساده ها. «گؤره‌سن بو امام حسین‌گیل فنی شواهدده‌دیرلر.» بو دا دئییر: «نئجه؟» «آ، بونلار 72 نفردیرلر. ایکیسی اوشاق، قالار 70-ی. آداما یاریم متر قویو قازسایدیلار، اولایدی 35 متر. هه؟ فراتین یانیندا 4 مترده سو چیخایدی دا، بو قورموساق شومویا یالوارماق نمنه‌دیر؟» او دا بئله وار: «مجید، قازیبلار، داشا چیخیب.» نظریه وئریر. گلدی بئله. نمنه چالیرسان؟ بیز راه روستا ایشله‌ییردیک. یوخ، یول چکیردیک دا، بیر حساب اؤز دیلیمیز. یوخ. هاردا منطقه‌ی هشت‌روددا چایین او الی اولور استان زنجان، بو الی اولور آذربایجان شرقی. سال 1356. او اوردا اولانلار دئییردی کی، بو کنده ماشین گلمه‌ییب بو کیمی. گئتمیشم ایشله‌ییم. بیزیم بیر یولداشیمیز واردی، تبریزلی‌دیر ده، بیر آز بویودو. یوخ. صحبت ایتدن دوشدو. دئییر، «بسم‌الله، ایتی جیییرام.» دئدیم، «جییاسان.» دئدیم، «مرگه ها، من دئین ایتی کئچیرنه دئیم. فقط سن جیرما، اونون قاباغیندان کئچ، باخ.» دئدیم، 1000 تومن وئریرم مولووه، من دئین ایتین فقط قاباغیندان کئچه‌سن، جیرما، باخ، فقط قاباغیندان سوووشسون، ها. نمنه، سن هئچ گؤرمه‌میسن. یوخ، بیر آز بئله ده. جییان. دئدیم، جییما یوخ. گلدیک. ائله مثلا، آخشام ساعات بیر کنددن قورتولموشوق. ساعات 4-ده گئدیریک او بیریسی کند. بوردوز ائله پاییق، دی هفت قات ایدی و تیغه‌سی توپراغا دَیمه‌ییب. گئتدیک، یئتیشدیک، ساخلادیق اوردا آب. قیزیل‌آوا دئییردیلر او کندین آدینا. بیر صاباح قیزیل‌آباد اولار دا، فارسیسی. بوردوز ائله کی ساخلادیق، جماعت تؤکولدو. اوشاق، آرواد، قاچا قاچدی. بو بوردوز ائله کی بیر دنه زنجی بالاخره وزنی وار دا، حرکت ائدیب، دیوارلار بو جور تیتره‌ییر، اویناقلاییر. تؤکولوبلر. یوخ، بیری منه دئدی، «بو دستگاهین آدی نه؟» منه دئدی، «تراکتور» دئییر. دئدیم، «یوخ، بو بوردوزلدیر. پردوزل.» بوردوزل ائله‌دی پردوزل. دئدی، «من پردوزل.» ساخلامیشیق، هانسی کنده ده گئتسه، کدخدانین ائوی بیزیمکیدیر. کدخدا موظفدیر بیزدن نگهداری ائله‌سین. ها، من گؤردوم بیزیم بو یولداش، همان بو بویلایان ها، جییان. ماشینی من ساخلادیم، بیریسیندن دوشدو. دستشویی کندلرده گؤرموسونوز، قبلا ائشیکده اولاردی. کدخدانین قاپیسینین آلیندا. او، من بو جییان دئین گورولتو ایله گئتدیم مستراحا. مستراحدان گون ده باتیب آخشام. آفتافانی گؤتوردو، قئییتدی حیطدن گئتدی آفتافانی دولدورا کی، قئییده گله ده، من گؤردوم گلنده بیر دنه ده الینده فالوس گلدی. بو گئدیردی آفتافانی دولدورا، من اوشاقلارا دئدیم، دینمیر. گورولتو ایله من گئتدیم، گئتدیم مستراحا، اوتدوم او مستراحین دؤنگه‌سینده یئره. مستراحین دا، کند مستراحینین داشی اولماز کی، ائله بیر دنه جولادیر دا. نمنه ده کی زیلله‌ییبلر، دولودور او یانا. یوخ، گتیر، مثلا، بهداشتی دستیاره چینی مستراح قویالار سنه، سیفون چکه‌سن، نه سیفون؟ آشاغیدان سو سوزور گئدیر. تندیردن چیخان کولو باسیرلار اوستونه، اورادان دا گؤتورورلر بئله یونجالیرلار. کوددو دا. کود انسانی قوی‌دیر ها. من کی گیریب اوتورموشدوم مستراحین دوینوموندا، آپی فانوس الینده آفتافا ایله کی، بیر ده مؤمن ایدی. بیر ده مثلا دئییردی، مستراحا گیرنده گل سول قیچی قویاسان، اؤزو ده بسم الله دئییر، تمام دئمه‌یه‌سن، بسمی، بسمی دئیه‌سن، گیره‌سن. شاید دئییم، ائله او حالدا عزرائیل جانیوی آلدی مستراحا گیرنده. یوخ، بو ائله ایسته‌دی کی، گیره‌میرسه، فانوس الینده، آفتافا الینده، گیره‌دی. بسم الله دئدی، گیردی مستراحا، من ده اوتورموشام یئره بو جوره‌سینه. ائله دؤنومو دؤننده، آخی او آدام قارانلیق یئره گیرنده، فانوس الینده اولسا، گؤزو بیر ایکی دقیقه‌دن سونرا آلای او یانی دا، ایشیغی. ائله دؤننده من ائله دؤنومدن بیردن گیردیم بونون پاچاسینا. گیردیم پاچاسینا. بئینیوه بیردن بو مستراحدا اوچ دنه چرخ ووردو. گورولتو ایله جوت آیاق گئتدی مستراحین ایچینه. دیزینه کیمین ایندی کود اولوب. پوخ داشلاندی اوستو باشینا، باشماقلار لیپ لیپ لیپیلدی. لا، لیپ لیپ چیخدی ائشیگه، گؤردو منم، اول فانوس آتدی. فانوس دوشدو، چیراق سیندی. گیردی، «قارداش، فانوسی نییه بئله‌دیر؟» دالی آفتافانی آتدی. دئدیم، «او ایتی جیرای آخی.» دئدیم، «بو هله مشابهی‌دیر ها. هانسینی جیریردین؟» گلن منه نییه بئله ائله‌دی؟ من زاهد آپالدا. من مسجده نماز قیلاجاغام. باخ، بیر بئیینسن. دئدیم، «ها، جیریرسان دا، جیر.» تزه‌دن شالوار گتیریبلر، جورابلار گئتدیکجه، باشماقلاری پمپاژ ائله‌ییبلر، یویوبلار. بیر یاد ائله ادکلن اییی گلیردی باشماقلاردان. بیر گون اوستوندن کئچدی. بونو قوروتدوق، سهمانلاتدیق. ایندی بویا بیر دنه دامدی. آشاغیسی، مثلا، آشپزخانادیر، بیزیم دیلیمیز مطبخدیر. اونون دامیندا بیر دنه اوتاق دهلیز دوزلدیبلر. کدخدانین قوناغی گئدیر، یاتیر اوردا. ایندی بیز چیخیریق، یاتیریق اوردا، آی ایشیغی ایدی. آیین ایشیغی کی، بو یاندان دوشوردو، دامین بو طرفی کؤلگه ایدی. بو گلدی، آخشامیدیر، اوندان بیر گون سونرا. آفتافانی قویوب اویا، فانوسی دا بغلینده، دستماز آلیر، دامدان آلیر، نولداندان سو شیریلدیر حیطه. یاواشجا گیردیم او کؤلگه‌نین بؤیرونده، دئدیم، بو دالدا یولداشیما دئدیم، «یا، نه اولار؟» بو ایندی دستماز آلیر. من ده بو تؤکوب، بسم الله الرحمن الرحیم. اللهم صل. 10 دقیقه چکردی دستمازی. بابا، قولووو یوواجاقسان دا، 1 ساعات نه‌یه؟ هئی ساغا چؤنورسن. ائله دالدا آلالا بیر دنه. سسیمی بیر آز چوخالداندا بیردن داها قورخوسوندان دؤنه بیر دفعه. هه؟ هه؟ و بوینون دا چؤورنمیر ها، جیری ها. جیرییام. سسیمی برکیدنده بیردن، «ائوه!» قئییدنده دئییر، «واه!» دا آسیلدیم، هادی. تپیلدی قاپینی، دئییر. یولداشیم دئییر، «اسماعیلدیر.» چیخدی، بیر دنه آغاج گؤتدو. ایندی دامدا منی قووالیر. کتداملاری دا بیر-بیرینه یاپیشیبلار. آغا، نئجه گئدیم من، توتا بیلم، هه؟ گئدیردیم شینادا، دئمه، ائله دامین او چوچه، دامینان بیردی، باخ. دئمه بیر یاتیب اویدا. بوینونا ها چنگل سالارلار. آغا، ائله بیر، بو ائله مخصوص بوندان اؤدور. بو کی چیخدی، ایندی بو مسئله آغاج الینده، او منی قووالیر، بو دا چؤندو اونو قووالیر. گؤردو بابا، پئیتابیالا، دئدی، «الی قویما، جیر، الی جیر بیر دنه.» ائوه، یعنی، اسماعیل گئدیر، آغاج الینده، هه، او دا بیله‌سین دئدی یا، دالدالی بویا کیمی گیردی باجییا. بو آیاغا کئچدی دامینی باجییا. باجییا گئدنده من گؤردوم، من بونو یاخالاییم. قئییتدیم کی، اوستونه ده، بیر ده، ائوه، ائوه، ائوه. گده کدخدا، گل قویما یولداشیمی ایت یئدی. من گؤردوم، بابا، او جیران آدام ها، آشاغیدان جیریر. گئتدیم، دئدیم، «نئجه‌سن؟» دئییر، «سن بیر بالام، سن ده بئله. سن ده سن، اوره‌ییم اوزولوب ها.» دئییم ده جیرماسان؟ هه، یوخ. اؤزوم اؤلوم یوخ. دئییم، الینی دالین سال یئره. بس بیلگینن کی، جیرانلار. گئدین اؤز ساغلیغینیزا. بونلار دا چای وئریر. بو باشا چای وئریر. یاخشی، قئینر اولسون. ایندی قولاق آساق. خانیمیسی سانحه تصادفده، بیر صاباح عجب شئیده. بیر دنه تریلی ووردو بیله‌لرین، بیچاره‌لرین خانیمیسی دونیادان گئتدی. اوندان سونرا باجاناغینین قارداشی بیر ده، مثلا، 11 آیدا توی ائله‌میشدی. او دا خانیمیسی 9 آیلیق اوشاق قارنیندا، او دا گئتدی. یوخ، چوخ بؤیوک فاجعه ایدی. حالینیز یاخشیدیر دا، ساغ اولاسیز. یوخ، خلاصه، بیزیم بو یولداش همی باجاناغینین خانیمیسی اؤلوب، همی اؤزو اؤلوب، خانیمیسی، بیزی چوخ بیزی. بیز بلکه زاد اولمور، بیز جمعه‌دن جمعه‌یه ییغیشیریق بیر یئره. دئیه‌سن، من گولمه‌لی سؤزدن زاد ائله‌یم کی، به‌یه بو بیچاره‌دیر ده، بالاخره یادیندان چیخارتسین او صحنه‌نی. به‌یه بونون سسی مختصر آزاد. سسین آزاد. ائله اکوسونو دا گؤتور. یوخ، بیزیم بو یولداشلارین ایچینده بیری وار، یوخ، وزنن قویسان ترازییه 40 کیلو چتین چیخار. ائله. تئللرین داها تؤکور یانینا. یوخ، او دا اؤزو قبلا ماشین ووروب بیله‌سین، قیچی بیر حسابا لنگ ووراردی، آخساردی، ائله گؤردون، یئنه بئله‌سینه گلردی. ایندی بونلار کی اوتورورلار بیر یئره، جمع اولورلار بیر حسابا. او اوشاقلاری ائودن چیخاردیرلار. خانواده‌جک گئدیرلر، ائله هامیسی یئددی-سککیز نفر مجردی قالیرلار. من ده دویام، بونلارلا قوشولورام، به‌یه او یولداشین یویان آلار الیمیزدن، نئینییه؟ بیزیم ایچیمیزده کی، هامین او 40 کیلو وزنی کی وار، ها؟ یوخ. آدی علادیر. بو بیر دنه حکومتی یاراتمیشدی. هر کس نمنه‌ده کی، اول او دئین اولایدی، اوندان سونرا مثلا، بیر موقع آیری سورور، گتیریرلر ایندی قویورلار، مشروب زاد قویورلار قاباقلارینا ایچه‌لر فلان. اولا بیر دنه خیار، بو جور. بوندان دا کیچیک. دوغراییر، قویور بوشقابدا قاباغینا. یعنی بو بیر خیارلا بیر گالون عرق ایچردی، باخ. بیر بئله، باخ، اوجوندان بئله قوپاریر، بئله. قویور یئره. ایندی بو برنامه باشلانیر. فرض ائله‌یین ائله، مثلا، بو گون اولی‌دیر. بچه جان، صحبت نکن، به قربانت برم ان‌شاءالله. بابا را نمی‌زنی کی، چرا می‌زنی بابا را؟ آی، شلوغ نکن دیگه. بلند شو، بیا اینجا پیشم بینم. بیا اینجا کارت دارم. باشین گؤی نئینیر بیله، مرد ده اوغلودور. کؤپه‌یین ماهواره‌سی اوشاقلاری قاییب کی، یئرده. آره، قولاق آس. ایندی بونلار اوتورورلار. اولا هر کس ایچسه گل، دئیه جمع ساغلیغینا. آیری ساغلیق اولسا، یاخین کئچدی الهی‌نین الینه. هه؟ قوسار، آیری ساغلیق اولسا قوسار. یوخ، او جور دئییل. قولاق آس سن. جماعت. ایندی من دئیه قولاق آس. ایندی دئیه‌جم ایندی. اولده گل هر کس ایچسه دئیه جمع ساغلیغینا. آیری ساغلیق بیزه، قارداشین ساغلیغینا، گیله‌لرین ساغلیغینا، یاخین کئچدی الهی‌نین الینه. علی ده اوتوروب، ایندی ایسته‌ییر حکومت یارادا دا کی، مندن سونرا بوردا هئچ نه. اؤزو، یعنی، شیرعلی بیله‌سینه بیر دنه سیلله وورسام ها، اوچ گون آغزیندا سئروم وئرسینلر. اوتوروب دا، یولداشلار دا کئچینیر ده، هله قوجا کئچینیر. هامی اوتوروب، آ، بویورون، بویورون، باشلانیر دا. ایسکانی گؤتورورلر، الا، جمع ساغلیغینا. قوربانام. جمعه علی قورباندیر. گئتدی. بیر ایچن، بیر بئله خیاردان قویدو یئره. ایندی اوخوماق. نمنه اوخوماق، قروپادان، هایده‌دن، محسی‌دن، رشید بهبوددان، نه‌م قاسم، هر نمنه اولماز. اولده اولماز، اولماز اوخویوناجاق. کی، اول او اوخونا. آی، اوخوماق اولسا، یاخا کئچدی الهی‌نین الینه. بو ایکی. اوندان سونرا او دانیشاندا بیز هامیمیز گل دئیک، بلی، لا. بیلدین ده، بو اوچ دنه حکومت بوردا وار. اؤزو ده جمعه گئدیر، اوتورور، حیوان بو یولداشیمیزی. ایندی، مثلا، جمع ساغلیغی قوتولدو. ایندی دئییر، من ایسته‌ییرم اوخویام. من ده اورادا. امیدیم من جانا. نه جانا، جانا. اولماز، اولماز. ای وای، الله، اشتباه اولوب، گولش ائله. اولماز، اولماز، اولماز. اولماز، اولماز، اولماز. اولماز، اولماز، اولماز. بو چوخ شیمیایی اولدو. ایندی منه مجال دا وئرمیر کی. اولماز، اولماز، اولماز. اولماز، اولماز، اولماز. اولماز، اولماز. بلی، بلی. ایندی بیر دانیشماق باشلاندی. جیبیندن بیر دنه ساللاق بیچاغی چیخاردی، ساری دسته بو یئکه آتدی. ائله بونو فرض ائله‌یین، بیزیم، من ده الهی‌نین چیخیمدا. آه. چیخارتدی، قویدو یئره. قاباغینا ها، هئچ کسین ایشی یوخدور. هئچ کسین. ایندی دانیشیر. قویدو. ایندی من دئینده سیز دئیه‌سینیز، بلی، لا. دا اونو دئمه‌سیز، دویان گئیم یاخیرجا. شاه زامانیندا، ها، اؤزودور. شاه زامانیندا متروپولده عالیه اوینویدو. دئدیم، اویناما. اوینادی. ال گئتدی بوشقابا. یاد ائله‌دیم. لوسته گلدی میزین اوستونه. پاسوان گیجیکه. دا او جور یوخ، مثلا، اؤزو بیر کئچی. بلی، لا، بو جور. محرم دا، دا. الان ایندی، مثلا، مسخره ائله‌ییرسینیز. مثلا، بلی، لا. پاسوان گیجیکه. الین آتدی باجینا. علی. بلی. سنسن؟ دئدیم، بلی. اؤزومم. علی‌دیر. پاسبان دئدی، دعا ائله سنسن. آی آدام اولسایدی، گؤزوم بیزه‌یمه، 50 گئتدیم جیبینه. 50 او زامان ها. یعنی ائله بیر 5000، هه. 50. 50 گئتدیم جیبینه، باتونو سالدی. بیز او زامان نه گؤرموشوک؟ بلی. قوتول. ایندی بیلم. ایندی بیر دنه. امید من جانیم، جانا یوخ. اولماز، اولماز. بلی، لا. ایندی قالدیق گلن هفته‌یه. ایندی گئدیک علی. دویوب گئجه ساعات 11 ایدی. بیچاغی آسیب الینه کوچه‌ده. ایندی بو، بلی، توتوب بیچاق قویدو جیبینه. ایندی گئدیک. بیچاغی آسیب الینه خیاباندا. هامی دا تانیییر دا. ای دوست، کوچه‌ده ها، گئجه 11. رفت عالمی دارم. هامی دئییر، علی‌دیر، گئدیر ائولرینه. دا تانیییرلار. من دئدیم، بابا، بو بیر گون ایش وئره‌لیر. باخ بیر، آه، گل، زادی دلخوش ائده. آه، بیز نئینه‌میشیک؟ نه بو اوتورموشوق ائله؟ بلی، لا، فلان. آه، باخ، گئجه ده گئدیر، توتارلار. سحر جماعت، های دئدیم، فلان ائوده. بابا، اؤتورسون گئدیر، باش اوستن گئدیر. یولداشی دئدی، بابا، والله، منیم قارداشیملا دوستومو من دئیه‌مه‌یم. نه ده ائله‌یم کی، بعداً دئییم، یاخشی، ایندی گلن هفته گلدی. عینی ویدئو فیلمی باخ. ائله بیر کئچن هفته باخمیشیق همان. یعنی بیر دنه او یان بو یان دئمه‌یه‌جم. ائله نئجه باشلاییب اولور، نه جور دئمیشم. متروپولده عالیه، اوخوما، لوستر، بوشقا، پاسبان، باتون، 50. گئنه قالدیق گلن هفته‌یه. اوشاقلارین بیرینه دئییم کی، هه، دئییم، گلن هفته ها گله‌جه‌ییک. سنین ایشین اولماز. اونلارین بیرینی اؤیرتدیم. ائو صاحیبی یولداشیمین قارداشی. دئییم، بیرینی او ویسکی شوشه‌لرینی آل، هه، دولدور، سویو دولدوراجاقسان، منیم اوچون قاباغیما آتاندا منه سو وئره‌جکسن. بیلدین نه؟ سویو توت منه دئ. قولاغی یوخ دا، بله‌لر قوتولور. گلن هفته اوتورموشوق، همان برنامه ایندی باشلانیر. من گؤردوم کی، بلی، گلدی، منیم شئی واچینا، یاخشی. قویدوم قاباغیما، ایندی علی اجازه وئرمه‌سه کیمین اوغلانسان، علی او ایشییه. علی اجازه. علی ایکیسن گئده‌جک اول. جمع سالونو. اؤزو ده ائله بیر سو ایچیر. ائشیتسن سو ایچن آدام گئنه بیر، یا اوندان اؤلسون. گئت. ائله ایسته‌ییردی ال آتالا قاپی دؤیولدو. گل، دور گؤر کیمدیر. قاپی چالیندی، کئچدی. گؤردو بیر دنه اوزبه‌اوزده معلمدیر. چوخ دا بئله بتر ها، بئله اندیک و ادب. گؤروب من گلمیشم اورا، دئییر، «قوی گئدک.» گل ده، اسماعیل بیزی ده بیر فیضی وئرسین. ائله بو ایچری گیردی، علی کی بیر بونا باخدی، گؤردو دا بو، مثلا، ناولددیر. ایندی ایسته‌ییر گیره یاخاسینا. یئردن اسکان گؤتوردو، بیچاره ائله سلام علیکم، قویمادی یئره اوتورا. بویور. او دا بیچاره عرق ایچنده آچیق عرق دئدک کیمی. ایندی قویدو، دئییر، «ها، اجازه وئرین، اَیلشین.» بوردا یئره اوتورمازلار. آیاق اوستو ایچریده. او دا دئدی، «باش اوسته ده.» دئدی، «ها، ایچیم ائله قارداشلار ساغلیغینا.» ائله دوداغینا قویدو کی، گؤیا ایچنمیر. حیوان دؤرد دنه بادیمجانی دالدا سوخوب آغزینا. گؤزلر چیخیب کله‌سینه، ایچنمیرسن، ائله. ائله یئری اوتوراندا الی بیرینه وئردی. دئدیم، «وای، من ایچن دئییلم، ها. اجازه وئریرسینیز، من مشروب ائله گلدیم اسماعیلین.» اولاً، غلط‌انداز آدامسان سن. او دا دئییر، «من نئینه‌دیم؟» اولده ایچنده دئیه‌جکدین، جمع ساغلیغینا. دئییر، «الا، گذشت ائله ده، بو شئی دئیک، اولماز.» اولماز. الا، گوذشت ائله ده، بو دفعه دئیک ده. ال گئتدی بیچاغا. بو بیچاغی چیخارداندا بیچاره معلم دئدی: «به، بونو وورویور.» بیچاره بیردن ائله بو گوجونو ائله بیر، بئله ائله‌دی. من گؤردوم آمامین گؤزونون قره‌سی ده آغایدی. دئدیم: «اولا سهو ائله من.» دئدیم: «او زاد دا، ها، ایندی قویاجاق قاباغینا رجز اوخویا. او ناراحت اولماسان. اصلاً ناراحت اولما.» بو معلم دئییر: «باخ، اجازه وئر، من گئدیم ده.» دئدیم: «بابا، اوتور.» دئدیم: «بابا، اوتور، هارا گئدیرسن؟» گلسن ده آدامدیر. نییه الا؟ دئمه‌دی جمع ساعات، دئدیم، بو دفعه دئیک ده. لیوانی قویدوم، شوشه‌نی گؤتوردوم. تاق، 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 دوز دوداق یئری ده قویمادیم. گؤتوردوم. دئدیم: «الا، جمع ساغلیغینا. ایندی من گئدیرم.» لیپ، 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 لیپ گئتدیم. قویدوم یئره بیر دنه بیره‌یه. هردن نه بیلیم. بیردن دئییر: «آغا، من شیوان، آسمان لیوانلا گئدیر.» دئییر: «نه ایشیمیز وار؟ آداما بیر قاب عراغیمیز وار، آلتی دفعه ایله ایچسین، نه ایشیمیز وار؟ سؤیویور اوندا، سن شوشه‌نی چکسین، باجی، بیزه نه وار؟ تاوانین اؤزو وئره‌جک.» بیرین ده، آ، جمع ساغلیغینا. گور، گور، گور گئدیر. گل ده گوپبه گوپ، هئی سو دا اؤتورورم ایچری. بیر بئله شوشه‌نین دیبینده قالیردی. یولدان، بابا، نه اولسون آخی؟ یا نمنه، مسابقه وئریرسینیز بیلمیرم. بیلمیشیز. آی، سن کیمدی، ساغلیق وئرن کیمدی، دانیشان کیمدی؟ دئدیم: «الا، جمع ساغلیغینا.» آسما، بو لیوانلا جمع ساغلیغی اولماز. دئدیم: «اولای.» ایندی بیر من اوتورموشام، معلم ده بیچاره نئجه یئییر؟ الی بیچاغی چیخارتدی، قویدو قاباغینا. شاه زامانیندا، بلی، باشلاندی. متروپولده، بلی. عالیه اویناییردی. بلی. دئدیم، اویناما. اوینادی. ال گئتدی بوشقابا. لوستر گلدی یئره. پاسبان گیردی ایچری، باتونجا: «علی، سنسن؟» دئدیم: «بلی.» دئییر: «من، ایندی منم، من.» دئییر: «من، بحثی ها، بو سریال دوققوز بونا باخیر. بیر زحمت، بیر جدید عالیه تاپسینلار. ائله بالا بالا تپیلیرسن.» بئله من؟ آی، سؤز اولور. دئدیم: «یوخ، ائله بیر ده اوشاقلار،» دئدیم کی، مدرسه‌یه گلنده دالبادال تپیلیرلر کلاسا. هه، هه، یعنی سن بیلمیرسن، هه؟ سن ائله‌سن. بئله اوتورموشدوم باغداشا. بیردن دالین اوسته آچدیم. آچاندا تئز دوردوم، من قورخدوم. یعنی کی، منده وار دا. ایندی قولاق آسیرام. معلم ده اوتوروب، چوخدان. دوردوم، اوتوردوم. منم ها بو دا. الی بیر وار. معلم. هه. بیردن: «حسن!» دئدی: «نه وار؟ نییه چیغیرسان من؟» «مشترک هایدادیر؟» دئییر: «مشترک حیطده.» دئدیم: «پوخ یئییب او بننا.» مشترک آپاریب قویوب حیطه. مشترک اؤیده اولار. تاپ او بننا وئرمه. حسن دئییر: «بابا، ائله اؤیده ایدی، گؤردو ایی گلیر، آپاردیق حیطه.» پوخ یئدی بننا. تاپ بننا وئرمه. هه. دئییر: «بابا دا، نئینیرسن آخی بننانی؟ سن دستشویی‌یه گئدیرسن، من آپاریم دا.» اولماز. بننانی تاپ. بو بننانی جیراجاغام. دئییر ده، بننا یوخدور کی، جیراسان دا، آمما دستشویی حیطده. دئییم: «موما، من ده سازیرام اؤیه.» هئچ کس ده کی یوخدور، دوردوم آیاغا، سویوندوم، اوتوردوم دوز فرشین وسطینده. الی قالخدی. «گده، انصافین اولسون، سیچما اؤیه. بو آروادی یووانما، آدام اول. ابراهیم، بو لیوانلا ایچن سیچا اؤیه.» ایندی گؤر نه صحنه وار، یوخ. هه؟ هئچ من چؤندوم، گؤردوم هئچ کس قالماییب. معلم اوردا ییخیلیب. او بیریسی اوردا. یعنی اوردا اولسایدی، باغیرساغین قیریلایدی. بیر الی قالیب، بیر من. 90 کیلو من، 40 کیلو او. ایندی منی بوخسا ائله‌ییر، آپارا قاپانین آلتینا. گز-گزه ائشییه، گز-گزه ائشییه، چکیر. ایندی ایسا ائله گئدیرم اویا، منه لوت حساب. ایندی اورادان الیندن قوتولام کی، من سیچاجاغام بو. اوتورام کی، قاچدی آشپزخانادان تاوانی گتیردی. اورادان، گل سیچ، سیچ، ایندی سیچ. سیچ دا، آپاریم تؤکوم ده، گله آروادی اؤل، الله. ابراهیم، گل، لیوانلا گل، سیچیر. من گؤردوم، معلمین آلنین اووورلار. او قورخان ها، بیری. دئمه‌لی، ائیوه، ائیوه، ائیوه. بیر ده بوغچا ائله‌دی. حیطه دوشنده، بیله‌سینه بیر ایلدیه آتدیم. الیمی قویدوم پیزه‌نه، ایته‌له‌دیم، گئتدی کاشی‌نین اوستونه. بالاجا چکیلدیم قاباغا، الله، پمپاژ ائله‌دیم اوزونه، قولاغینا، یاخاسینا، باخ، ایندی باتدا دئیه، حسن سیچدی. کیمین جاوابی وار، گله اونو منیم الیمدن آل. حسن دئیه ده، ابراهیم اؤلوب، هر اؤله‌سن آلنینی اووورلار. من اؤلوم، اسماعیل دئدیم، اؤتور. ایندی بو چیغیریر، من ده اؤتورمه، آیلیمی سالمیشام اوستونه، آتدا، الله! دویدوم آیاغا، ایندی بیر گئدیم. والله، والله، مشتری‌لر هاردادیر؟ گئتدیم، گئدیم دستشویی‌یه، گولمک باشلانیب. ایندی منیم باغیرساغیم قورویوب، بونلار دا هه، گیرمیشدی حوووضا، شیلانگی توتموشدو، باخ. حسن، آغزیما، قولاغیما، یاخاما، هر سیچدی، اوستو باشی. منه کؤینک گتیر، شالوار گتیر، حسن، حیام شودوکدور. باخ، بیر ایشه اؤیره. من ده باخیرام قاپی‌نین آراسینا. بیردن چیخدیم ائشیگه. ائشیگه سانا سولو-سولو چیخدی. اورادا قاچدی، قاپینی باسدی، دئدی: «حسن، اؤرت قاپینی، گلیر سیچا اؤوه.» حسن دئدی: «قورخما، گلمه.» گیردی ایچری، دالدان قاپی، ایندی دایانمیشام قاپییا. «آچ قاپینی، سیچیرام اؤوه.» معلم دئییرمیش کی، آند اولا اللها، عؤمرومدن نه بیر بئله گولموشم من. دئدیم، «من، سن دئدین، قویاجاغام پیچاقلا.» ایندی بیر گلمیشم، گیرمیشم ایچری. اولماز، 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 اولماز. عالیه، باتون، بلده‌لر. باخدی، گؤردو هاوا توستودور، دئییر: «من بو بیزه، من بو بیزیم، بو بیزیم.» دئدیم: «هه، یئیه‌جکسن. ایندی قوساجاغام باشیوا.» دئییر: «حسن، قورخما ها، حسن، سن سیچاجاق ها. قورخما، بو دفعه ایسته‌ییر اؤیو باسیر.» دئمه‌لی، سن، دئییر، گلیر ها، حسن. چیخدی دمبایالاغا گئتدی. کیلومتر باغلاسان 37 ایدی. گلن هفته بیله‌سن ایسته‌سن. گل ها. اسماعیل گله‌جک، دئمیشلر، من یوخ. تعطیل. بلی لا، بابا، ال چک یاخامیزدان دا. نه بلی لا، اندازه نیکو دار. کاندازه نیکوست، هم لایق دشمن است و هم لایق دوست. خدایا مرحوم مغفور عذاب شدید. اؤلوب گئدیب قبرین اوتوندان دولدور. بو مرحوم یزید ابن معاویه‌دن کنارا سالما. قالانلارینا ماشینین اوستونده، قوتونون ایچینده بیر قم زیارتی قسمت ائیله. یونان قبری و قربان. فاما کی، یولداشلار، اگر سسیم دوزلسه، ان‌شاءالله بیر دنه تاتار اوخویاجاغام. اگر اوخوماسام، گئده‌یم بیر دنه آیری خطه. یا الله، حاجی، حالینیز یاخشیدیر ان‌شاءالله. یورولمایاسینیز. واقعاً چوخ گؤزلدیر. هانسی؟ کندلی‌نین شهرلی ده. یوخ، آیریسینی دئییل. یورولمایاسان. گل، گل منه حیلر ائدیرم. امشب بله من بیر جوان وارمی ایسته‌ییر؟ 20 آلایدیم، 20 تومن. او، 48-ده 20 تومن. جانا. آخشاما کیمی خرجله‌سه‌یدیم، 5 تومنی قوتارمازدیم. 20 آلایدیم، گئجه قالاردیم کئشیک ائلرینه. بیر گون بونو جانجاندا قوربان گباندا دئییر، بابا، ائله بو هر گئجه راننده آماده‌دیر حیدری. منه چاغیردی، دئدی کی، حیدری، دئدیم، هه. دئدیم، نییه راننده آماده دورسان هر گئجه سن؟ دئدیم، بابا، بونلار تهران اوشاغیدیر. دئدیم، ائله بویدادیر. من ده کی، شهرستان اوشاغی‌یام. یئیه‌لیم کی، یئتیشمیر ده، دئدیم، من. ائله من قالایام اونلارین یئرلرینه ده. اؤزو ده جانلا، بیر ده من 20 تومن وئریرلر. من دالییام ائیلنم. دئدی: «بابا، بونلاری لوس ائله‌مه.» دئدیم: «یوخ، نه لوسو دا، قوی گئتسین. منیم کی الیمده ده ننه‌مه چاتمیر، قوی اولارینکی چاتسین.» بیر گون بو جان‌جوان منه دئییر کی، حیدر، دئدیم من. دئدی: «گئت بورادان ایکی دنه تمر هندی آل گتیر.» تمر هندی. من چیخدیم امیرآباددان، ماشینی گؤتوردوم جیپی، دوز سوردوم پست تلگرافا، توپخانایا. گئتدیم بو تمری ساتان یئره. گیردیم ایچری‌یه. دئدیم: «آ، ببخشید، به ما دو تا تمر هندی بده.» دئدیم: «تمر هندی نه‌دیر؟» دئدیم: «مثل اینکه جان‌جوان به هندوستان نامه بنویسه.» دئدی: «آقا جان، خب، جان‌جوان به هندوستان بنویسه، آدرس هندوستان رو می‌نویسه، تمبر ایرانی می‌زنه. اونی که می‌خواد از اونجا نامه بنویسه به اینجا، اون تمبر هندی می‌زنه.» دئدیم: «بس ندارید؟» بیر ده قئییتدی. 2 ساعات ترافیک تهران، گلدیم، گئچدیم، سلام، احترام ائله‌دیم. «تو کجایی؟» دئدیم: «جان‌جوان، والله رفتم پست تلگراف. گفتم تمبر هندی، گفت ما تمبر هندی نه.» آقا، بونا بیر دنه گولمک گلدی. گولدو، گولدو، آلنیندا یادیم بیزه دوردو آیاغا. هئی دئدی کی: «حیدر، منی ببخش. چوخ بیر باتق آدام.» دئدیم: «برو سرقربانی صدا کن.» گئتدیم، سرقربانی چاغیردیم. دئدی: «سرقربان، بپرس ببین حیدری کجا فرستادن.» دئدی: «کجا رفتی؟» دئدیم: «والله جان‌جوان گفت برو تمبر هندی بخر. منم رفتم پست تلگراف. گفتم جان‌جوان می‌خواد هندوستان نامه بنویسه.» آقا، بو تزه‌دن من گئتدیلر. گولدولر. آخیرده دئدی: «پسر، من جان‌جوان نامه می‌نویسه، بنویسه، تمبر ایران می‌زنه. اونی که می‌خواد از هندوستان بنویسه، اون هم تمبر ایران.» آقا، بونلار قارشی وئرمه. بیر دنه تهران اوشاقلاریندان، پور اشرفی بیر دنه. دئدی: «برو اینجا دو تا تمبر هندی.» او 5 دقیقه سونرا گتیردی، بیر لایلوندا قره بیر شئیدی. آغزینی چیردیم، دئییر کی، بو ایله یئدیم، گؤردوم. یوخ، منیم گؤینه‌ییمی اوخویوب، دئییر، هئی قازان قازان گتیریر. بیر ده بوشقا دا، بوشقا. لیوان، لیوان. هه، اللری آغریماسین، بتر ده اوینادی. چوخ گؤزل، خوشوم گلدی. قزاق اوینویوردو. ها، گلدی. گئدی بو گون بونا تمبر، دئدیم، والله، من 19 یاشیما کیمی مراده ایدیم. نه تمبر هندی گؤرموشم، نه یئمیشم. سیز ایندی بوردا دئییرسینیز، من بار اولدیر گؤرورم. من گذشته، دئدی: «یوخ، ائله فقط اشتباهیم، اونا گولمه.» بیر دنه ده بو عجب شئیده سربازیمیز واردی. ائله بیر دول آروادیدی بو. بیلدین، اوزو زادی اوزو قیریشیب بئله. بئله، آدی عسگر دیزناو ایدی. دیزناو وار. تبریزین دؤوره‌لرین دیزناو. اورالی ایدی. بئله دوراردی اوزو. بیر ایکی ده قویاردی بورا، قابلاما کیمی کئچیب بو یاسینا. سربازلار عجب شئیدن، هر جمعه آخشامی قاچیردیق. من مراغا ایدیم، 15 کیلو مینی‌بوس مراغا. تبریزه گئدن فلان، بیر دنه رحمتلی سرقربان واردی، غیب آدینلی، قوردانچا، قورانچارینکیدی. بو رضایه‌لی‌دیر. چوخ بیر شوخ آدام ایدی، بتر ده زرنگ ایدی. گلدی بیزه بیر نقشه چکدی. ائله هامی آسایشگاهدا کم اوتورموشدوق. بیردن دئدی کی، آسایشگاهین قاپیسینی باغلایین. او، هامی، آمای توتدو، هامی قوران. آسایشگاهین قاپیسینی باغلایاندان سونرا دئدی، دوققوز نفر اول دورسون، گئتسین، کیسه‌لرینی گتیرسین، قویسون قاباغینا. آ، گئتدیلر، کیسه‌لریمیزی گتیردی، قویدو. دوققوز نفر دوم، سوم، هامی کیسه‌لرینی قویدو قاباغینا. دوققوز دنه قوربان دسته ایدی. هره بیر نفره. دئییر، کیسه‌لرینی تؤکون یئره. آقا، بو پول آختاریردی. بیریندن 2000 چیخیر، 1000 چیخیر، 100 تومن چیخیر، 50 تومن چیخیر او زامان پولو دا. آختاریر، نمنه، پالتار، لباس، شورت، تؤکور یئره. ایندی پوللاری آلیرلار، آدین یازیر. قوی بؤرکون ایچینه پوللار، کئچ اؤتور ائوینه. بونلاری هامینی سویوندویدو. مندن اون، بیلمم، کئچن گون 3 تومن پولوم واردی. رضایه دئدی کی، «نئینه‌میسن پوللاری؟» دئدیم، «سرقربان ائله.» دئدی، «اؤلدورورم بئله.» دئدیم، «سرقربان، اؤزوم اؤلوم، 3 تومن پولوم وار. 15 گوندن گئدیم مراغا دا.» ایندی نوبه گلیب یئتیشیب بو دیزناوی‌یا. دیزناوی دا بوزو توت. دئییر، چیخارتدی. پالتوو چیخارتدی، خوتو چیخارتدی، بلوزو چیخارتدی، کؤینه‌یی چیخارتدی. گده به بو پوللاری هارا قویاجاق؟ کیسه‌سین، هر یانین تؤکدولر بیر یئره، توتما. آ، سرقربان دئدی، «بونون جیرکارلارینی چکین آشاغی.» زیر شالواری چکدیلر آشاغی، گؤردو شورتونون بورادان بیر دنه بو جور چرخ گئدیبلر. الین سالدی ایچریدن، جیپی چکدی. نئچه پول چیخسا یاخشیدیر؟ 48-ده 4500. 48-ده ها. سعید قوربان دئدی: «باخین بو گده بونو گتیریب، دؤرد قیرانا دیه‌یدی.» دئییر: «گلمه سن،» دئدی، «منیم پولوم یوخدور.» سعید قوربان، بوش وئر. خدمتین قوتالانا کیمی او خرجله‌یه‌جک ده، دئدی. هه، آتاجاق 4500 آتدی. سعید قوربان دئدی: «الله سیزین بو پوللارینیزی رحمت ائله‌سین.» سعید قوربان بو گئجه گئدر ایکی قابالا ایچر، قالانینی دا چکر پاپالانا. هئچ کس دینمه‌دی، دیزناوی بئله ائله‌دی. سعید قوربان، منیم پولومو وئر، هله ایچدین. سن ده بیر شئی من بیلمزسن، بازار. آغا، گولمک باشلانیر. سحر ساما بیر ایکی هفته اوندان سونرا قرهانی بیر خط ائله‌ییبلر. ایندی گئدیریک میدان صبحگاها. قرهان به جای خود خبر آر، درجا قدم‌رو. ایندی تاق توق، تاق توق. اؤزو ده سربازلار، بیزدن ده تازا سرباز نمنه‌یه اوخشار. قاطیر کیمی بیر شئی اولار. بؤیوک تازا، سوخوب بورا، پالتو اوزون، خاتونلار لاپ بالا، اوشاق قبری کیمی. بو صف کی ایسته‌ییردی گئده، بو صفدن بیر سس گلیردی. دانقا دونقا، دانقا دونقا، دانقا دونقا، دانقا دونقا. ائله بو جور سس گلیر یا. دانقا دونقا، دانقا دونقا، دانقا دونقا، دانق. ها، بو بیر جوره بو قویونو زاد آپارارلار چؤله، گؤره‌سن او تکه‌نین بوینونا بیر دنه زینقیروو سالارلار. داران، درون، داران، ائله بوره. ائله بو جور دانقا دونقا، دانقا دونقا، دانقا دونقا، دانقا دونقا. بو قوربان دسته هئی صفین ایچیندن قاچیر، بیه بو سسی تاپا، هامیمیز گولوروک، گل. میدان صبحگاهدا دئدی کی، قرهان به جای خود دوردو. دئدی، نه نفر اول درجا قدم‌رو، آیاق قویدولار. به جای خود صف دوم. به جای خود صف سوم. به جای خود صف چهارم. دانقا دونقا، دانقا دونقا، دانقا. گده، سن گؤرورسن، سنی آختاریرلار دا. دئدی، نفر اول از دست راست درجا قدم‌رو. نفر دوم، نفر سوم، نفر چهارم، دانقا دونقا، دانقا دونقا. گؤردوک دیزناویدیر. دئییر، گل ائشیگه. ایندی فیکیر وئر، باخ. بونو چیخاردیبلار ائشیگه، قرهان دَییر بیر-بیرینه. گده، گؤرورسن، بو سسی سنی ده آختاریر. دئییر، فانوسکاوو آچدی، پالتووو آچدی، بلوزووو آچدی. گؤرموش کی، بیر دنه آلومینیوم کاسانی قویوب قاینینا، باشی کوللو، قاشیغینی دا قورپون سیندیریب سالیب اونون ایچینه. فیکیر وئر ها. گل او قاشیغی قوی جیبیوه. سعید قوربان دئدی، اونو نییه قویموسان قاینینا؟ قولاق، نه اویلاماسینلار؟ دئییر، سال یئره کاسانی. کاسانی سالدی یئره، دئدی، بیر تپیک وئر. نییه وئر؟ دئدیم، بو تپیکله نییه وئر؟ تپیکله بو دا کاسا اولدو بوشقاب. یاپیشدی بیر-بیرینه. دئییر، باخین، سن بونا رحم ائدیرسن، هه؟ دئییرسن، چؤره‌ییمی وئریم بو یئسین. بوردا کی خدمت قوتولوب، بودو بیر خط قضا، هامی گئده‌جک کیسه‌سیندن کاساسینی گتیره، گله دورا بورا. بو ائله دوز اوتوراجاق قازانین باشیندا دا، اورادا. قاینیندان چیخاردیب وئر گؤروم، نفر اول. بو اونا گؤره بو مسئول قضا. دئییر، دئدی، آخرین آدام 3 آی بو بوردا قالسا، آخرین آدام بونا زاد وئره‌جک. قضا. هه، آخرین آدام منه وئرسین ده، اگر لوبیه ده سومویو قالسین. الله ائوی ییخسین، سن قوربان. آغا، گولور. دیزناوی‌نین ایشینی گؤردولر. ایندی بیر میدان تیرده، تیراندازلیق ائله‌ییر. ائله برحض بیلم، بونو منه، بونا وئریرلر کؤمک. من ائله دئییم، باخ، بو دیزناوی، گرک قاباق یوخ ها، دوز او خالی ووراجاقسان. دمیر بؤرک توتموشام، بو M1-لرین ده سسلری بتردیر. توتورام کی، بو پوکه زاد آتیلسا ییغاق دا. پوکه ایسته‌ییردی، بیلیرسن، آخشاما کیمی نه ایسته‌ییردی کی تاپاسان. ایندی دئییم، خط آتش، خط آتش، آماده، تیرانداز، ائله آتش دئینده، ایندی بو یانداشلار، هامی گوجو وار، 10 دفعه اؤنومه آتیرلار. دا، دوم، دوم، دا، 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 دا. میدان تیرده. آتاندا من گؤردوم، سودو سوزولدو، او دیزناوی شهدی. گئده بل، بیر دنه گولله آتمامیشدی. یانینداکی آتیردی، بو بیر ده ایشه‌میشدی، آتیر. بیردن سعید قوربان افسر تیر دئدی کی، آتش، دئدیم، یوخ ها. دئدیم، نه، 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 ایشین تیراندازی ایله گلدی. جان سئون، گلسن، یوخ، گلدی. سرگروپ، من ایکی آیاقلی چیخدیم بونون بئلینه، دئدیم، بابا، سیزی باتیب آیادا. هله دئییر، کوپور، هله بو منه ایسته‌ییر مملکت ساخلایا. کوپور سیزی باتیب، تاپی، تاپی. تزه‌دندن دئدی، آغا، گده الیوی قوی ماشییا، الین ماشییا قویاندا زیلینین قاباغینا داو، تویپا قالخدی گؤیه. سرگروپان بیر ایکی تاپدادی. سوندان او 4500 ها چیخمیشدی. ائله او معاف ائله‌دی بیله‌سین، دانقا دونقانی. دئییر، گؤردوک کی، من گئدیرم، هارا گئدیرم؟ من ده نه اوچون؟ نئجه؟ پوللاریم دا قالدی بوردا، پوللاریم دا. دئمه، سرگروپان دئییب کی، ائله سن اولایدان کئچ، من ده سنه خیها گلم. بو آقای منوچهر کیم وار کی اوزده؟ بو هامان بو جانا گل گؤردو، گده دئدی، آشپزلیق نمنه‌دیر آخی؟ گئتدیلر. بو چیخدی ائشیگه دئدی، سرگروپان من. دئییر، گل ائشیگه. دئییر، شخصی اداره ائدیردین؟ دئییر، هتلده ایشلردیم. اؤزو ده سرآشپزیدیر. دئییر، فرنگی قیزا دا دئییردی، هامیسی ردیف. فوری بیر تیمساره ظرفینه دئدی، تیمسار، بیر دنه بئله آشپز تاپمیشام، هتل آشپزیدیر. یک. یوللا گلسین ائوه. ایندی بو گئدیب ائوه، یوخ، تیمسار گلدی. اولان هانسی هتلده؟ دئدی، تیمسار گراند هتلده اولاردی. گلسن نمنه باشا؟ انواع اقسام سالاد، قیقاناق فلان، بهمان باشلادی سایدی. دئدی کی، خیلی خوب، من بو پنجشنبه قوناغیم وار. 40 نفر. نره‌ده اولاجاق؟ دئییر، خوب، بیر تای آلین. یوخ. ایشله‌ده، قالاندا قالا ائوده ده. یاریم شقه ده ات آلین. یوخ، ات آلدیلار، دویون آلدیلار. بالاخره بو تیمسارین آروادی بامادویدو، هر شئی اؤزو ده آشپزی، اوی، نه. یوخ، ایسته‌ییردی کی، نئیله‌سین؟ بو خانیم باخیر کی، بوندان اؤیرشسین غذا. کی، گؤروم بو سرآشپزدیر، اؤزو ده هتلده ایشلر. یوخ. بدون کی برنامه، سیزه قورخور. دویونون ائله تایین آغزینی آچدی، سویوق سو قازاندا. تایی جالادی اویا. گئتدی. گازی یاندیردی، قویدو اوستونه. خانیم دئدی، سرکار، بو، گل سو قئینه‌یه، دئدی. دئدی، اصلاً، آی، تیمسار وار، دئدی، حتماً بو دا آیریجا بیشیرمه‌دی ده. ایندی دویو قئینه‌ییر، سو دا اوندان وار. صابون قالبی اولاجاق ایندی. قئینه‌دی، سویون چکدی، پیله‌دی. گلدی، اتی شقه ایله اورا قابیرغالار اوزون-اوزون. ائله بئله دؤنورلر. آتدی قازانا بیر اوووج بیبر، بیر اوووج سوماق، بیر اوووج ساری چؤرک، دارچین، زنجفیل، نمنه‌لر قفسه‌ده وار، دئدی، دولدورور ایچینه. بو تیمسارین خانیمیسی دئدی، سرکار، سن بونلاری، دئدی. شونو گئتدی تیمسارا، دئدی، تیمسار، بیر گل گؤر بو نه غذاسی بیشیر. دئدی، نه ایشی وار، اؤزو بیلیر، وار. دئدی، سن دخالت ائله‌مه، بو گئچمه‌ینده نه ایشی وار؟ ایندی ناهار آماده‌دیر. بو باخدی، گؤردو، گلن بونون ننه‌سی دویو دمله‌دی کی، بیر چؤپ کیمی دنه‌لر اولایدی. بو اوزونلوقدا بو نه ایشدیر؟ اؤزو ده پیله‌ییب، سویون چکیب. دئییر، بیر کاسا بوزلو سو گتیردیلر. بیر کاسا بوزلو سو هامیدیر. باشینا دا بیر شئی کئچیردی بو بؤیوکلردن. قوناقلار دا آماده‌دیر، ناهار یئیه. کپکیگی بو جور باسدی، الین باسدی بوزلو سویا. کپکیگی باسدی، دویونو ساتدی بو جور. قویدو او ایچینه، الین باسدی سویا، سویوق سویا. بئله سیخدی قویدو. سیخانی قویویا، ایندی شیرینی کیمین دوزور. تیمسار باخیر، خانیمیسی باخیر، بئله الله سیخیر قویویا، سیخیر قویویا، سیخیر قویویا، بولودو دؤزدو، او بیریسی بولودونو قوی. دئ بو جور دوزوب یئیه، خروش‌کشی گتیر، گتدی. بو یئکه‌لیکده قابیرغا شمشیر کیمین اؤتوردو بوشقابین ایچینه. اؤزو ده نمنه، آز وورما اولا، زنجفیل، دارچین، بیبر. ائله آپاردی قویدو اوزونه، دئدی، آماده‌دیر، سرو ائله‌سینلر. بو فعلی حالدا ائله. هامی ائله باخیر، آداما بیر چنگل دویودن گؤتورورلر، قویورلار قاباقلارینا. قابیرغانی یئدی، آغزینا بئله. دئییر، «یا سیز یئمه‌یی باشارمیسینیز، من نئینیم من؟» مثلاً، یئمه‌یی نئینیه‌جکدیلر؟ آغیزلارینا، مثلاً، شکر دولدوراجاقدیلار. تیمسار دئدی، گؤروم، گلدی. دئییر، «بیر باخ گؤروم، دونن، دئییرسن، آیدا هتلده غذا بیشیردی.» دئدی، باخ بیر، من عدس پیلو گؤرموشم. شیرین پلو گؤرموشم، پخله پلو گؤرموشم، زعفران پلو گؤرموشم، شیرین پلو گؤرموشم. گرک بو نمنه‌دیر؟ دئدی، تیمسار، بو سیخما پلودور دا. دئدی، تیمسار، بو دا سیخما پلو. دئدی، کؤپک اوغلو، دوز باخ دا. اؤزو ده یئکه پوخا، اؤزو ده فضلا کؤپک. دئدی، بابا، تیمسار، والله من یئکه پوخا ائله پاستانه‌دن قاچمیشام بو دا. من اؤلوم، دئدی، ائله بو سیخما پلودور، تیمسار. بونا دا دئیرلر سیخما پلو. بیر دنه ده، آ، منی چی، سرباز تی‌یک ایدی. خدمته گئدنده، یعنی بو آتایمیش ائله. گئتدی، یئتیشدی سرگروپا، نامزد ائدیر. قولاق آسین، حواسینیزا وئرین. بورادا یئمک شیپورلاندیر. گزمک شیپورلا، دولانماق شیپورلا، سوققا شیپورلا، شانقا شیپورلا. هئی ائله دئییر، بو دا بئله باخیردی، گؤردو بیر شئی یوخ. آخیردا گؤردو هئچ نه. دئییر، سرگروپبان، داوانین شیپورلا باخسالار. گؤردو هامیسی شیپورلو بونون ایچینده. دئییر، سرگروپبان، داوانین شیپورلا باخسالار. جامان. بویور. نمنه دئییرسن دئییم، اوتوبوسو دئییم. شیمیایی. بیر ده او قیزلا. هه. سؤیوشمه‌نین ده جریانی کندده. جان. من موشتری‌دیر اونون. جانام. او مسجد قالیب آخی یاریمچیلیق. مسجدی من یاریمچیلیق قویمادیم، بونلار یاریمچیلیق قویدو. من ائله باخدیم، گؤردوم اوچ نفر آدام قالدی. بیر احمد آغادیر، بیر منم، بیر او آغا. قالان ائله هامی گئتدی، قاییتدیم کی، ها گلدی. هامی قاییتدی. هه؟ اوتوروب هایدا، چهارراهدا، بانک ملی چهارراهیندا. داشبورد آچیب، شوشه‌لر قویوب، مشروب، استکان، قشنگ سالاد و سایره دوزلدیب، مزه گئدیر. چهارراهدا ها، ایندی گلن باخیر، گئدیر. خلاصه، مردمی جلب توجه ائله‌ییب، هامی ییغیشیب، محمود آخیردا گلیب، گؤروب کی، پی. بو قشنگ دلی‌دیر، دلی. بئله قشنگ بوشالدی ایچی. تاق-تاق شوشه‌نی چالیب، بیر بئله شوشه‌نن دئییر، «بلی. امرینیز اولسون.» اؤزو ده بیر جور دانیشیر، «امرینیز اولسون.» دئییب، «آ، ما بیریمیز اوتورموسان، عرق ایچسن.» دئییب، «آمما من صادقم دا. من صاف آدامام دا. هم مشروب ایچمک اؤزو بیر گوناهدیر، یالان دانیشماق دا اونون اوستونه‌دیر. من گؤر نه قدر یاخشی اولانام کی، ائله ایچیرم، یالان دا دانیشمیرام. هله ایچه‌جم، سنه ده دئیه‌رم، ایچمیرم. من صادق اولانام دا.» سویگه، هارا؟ کمیته‌یه. دئییر، «بویورون، من ده گلیم.» کمیته ماشینی دوشور بونون دالینا. بو دا سویوب بیردن آیادا گازلاییر. قوها قو دوز گئدیر تربیت بدنی‌یه. استادیوما. گیریر حیطه، رنونو قاپیلارین ایچی قالخیر، ائله پالتاری بیر شیشه استخرین ایچینه. بونلار تؤکورلر، دئییر، «بهشتین آدا. بورا نیروی دریایی یئتیشر. بورا نیروی دریایی یئتیشر. خوش گلدینیز. گئدین گؤزلیم، خوش گلدینیز.» عجیب بیر آدامدیر. بو خانه‌های سازمانی کشاورزی‌ده اوتوروردو، اداره کشاورزی‌ده. کرجدن بیر دنه مهندس گلیر کشاورزی‌ده. دئییرلر کی، «آی مهندس، سن بو ائوی بوشالت، بیز وئرک بو مهندسی کرجدن گل.» اینقا سحر گئدیر ایشینه گئدیرلر. آخیردا مدیر کشاورزی، معاون، دئییرلر، آخیردا حکم تخلیه آلیرلار. دادگاه بونا دئییر کی، «آ، گئدین ائوین ایچینی تؤکون ایچه.» بو گؤرور یوخ دا، بو دفعه دا دادگاه گلسه ده شئی، گئده‌جک بازپرسون اوتاغینا، «سلام، سلام.» دئییر، «جناب عالی، فرمایشینیز وار.» دئییر، «بنده ملکی‌یم ها.» دئییر، «هانسی ملکی؟» «ها، یازمیسینیز کی، من ائوی تخلیه ائله‌یه‌م.» بازپرس، «سن نه جور آدامسان؟ یعنی، مذهبی بیر آدامسان.» دئییر، «آغا، اَیلش، اَیلش. سن او دانشگاهدا درس اوخویاندا، باغیشلا، سیزه دئمه‌ییبلر متهمین اوستونه چیغیرین، عصبا. سیز قلمله منیم ایشیمی گؤره‌جکسینیز. چیغیرماقلا یوخ، من اوشاق دئییلم کی، نییه چیغیریرسان، بوغازین گلیر.» آغزیزا دئییر، باخ. چیغیرما، بوغازین گلیر. بیر. ایکینجی، منه دئییرسن، سن اورانی بوشالت، وئر. دؤولت موظفدیر منه مسکن تهیه ائله‌یه. فعلاً قانون اساساً من رأی سالمیشام. اورا منیم مسکنیمدیر. بیر دنه آیری یئر وئرین منه، من ده بوشالیم گئدیم اورا. بیر. ایکینجی، مرد حسابی. 8 ایلدیر بیزیم اورادا آشپزخانادا ایکی دنه سیچان وار. دؤرد تای لپه یئییب، من اونلاری چیخاردیب اؤتورم ائشییه؟ سن ائله بو ساعاتدا منه دئسن، گئت ائشییه. نئجه گئده‌جک؟ دؤولت گرک منه مسکن وئره. قانون اساسیمیزدا. بونا بیر یئر وئردیلر، تیرآهن زاد وئریبلر کی، گئتسین یئرده. گئدیر، گئجه 3-دن گلیرلر، یاتیرلار پیرهن نوبه‌سینه. ستاد و توزیع آهنگده. بو ائله سحر گلیر، نقشه‌لر قولتوغوندا، پرونده دوزلدیرلر. دوز ائله 7-ده اویانیب قاپینی آچاندا اولین آدام گیریر ایچری. جماعت تؤکور، «گل هارا، گئجه 3-ده ائله.» دئییر، «بیخود ائله‌میسن، 3-ده ائله‌میسن ده. چوخ بیخود ائله‌میسن. مگر بو یان ساعت کاری گئجه 3-دندیر، بی‌تربیت. بو ساعت 7-ده قاپینی، بیر شروع 7-دیر. من ده اولین آدامام گلمیشم. سن بیخود ائله‌میسن، 3-ده گلمیسن بورادا. سن هانسی کؤپک اولدو گئده‌سن بورادا؟» بو یاخین ساعت کاری 7-دیر، بنده ده گلیرلر. کئچیرلر، هامیسی دا تانیییرلار، بیلیرلر. اویان بویان. یاواشجا اورادان بیر دنه، «آی ملکی، نه؟» او پیراهن وئرن بیردی کی، «آی ملکی، بو پیراهن دؤولتی‌دیر ها، بیز سنه وئریریک. هئچ بیر دفعه گؤرمه‌دیک کی، گله‌سن، دئیه‌سن نماز جمعه صفینده.» ایندی، هه، بیر بئله، اؤزو ده بئله آی علیزاده‌یه ده دوغرودان دئییم، بئله هامیسی‌نین اوستونده‌دیر. منه کیم دئییردی؟ رئیس دادگاه انقلاب اردبیلده. من گئتدیم، منی دعوت ائله‌میش اردبیله. من دئدی کی، «آی حیدری، آی ملکی‌نی تانیرسان؟» دئدیم، «بلی، تانیرام.» دئدی، «راسینی؟» دئدیم، «بلی.» دئدی، «آغا، من مشتاقیدیم بونو گؤرمه‌یه.» دئمه بونلار گئدیرلر، بیر دنه ائوده اوتورورلار، مشروب ایچیرلر، دؤرد نفره. آ، بونلار توتورلار. توتورلار، گتیریرلر، ملکی‌گیلی کی، بیر حسابا آپاریرلار. دادگاها گتیریرلر. دئییر، من گؤردوم، منیم بو منشیم گولور. دئییر، بیز ده متهمی دانیشدیراندا اؤزوموزو توتاریق. اونلار متهم اولماسا، خصوصی زؤوه. دئییر، من گؤردوم، منیم بو منشیم گولور. هئچ دئییم ده، گؤزوم آغریمیر، نه گولورم؟ دئییر، بونلار دؤرد نفر چاغیردیم ایچری. دئییر، یوخ، دانیش دئدیم. دئدیم، «اولا مشروب ایچمیسن؟» دئییر، «بیر، آی، واز سونرا من بیر ایستکان ایچمیشم.» دئییر، یازدیم، 80 ضربه شلاق. او بیریسیندن دئدیم، «اولا سن؟» دئییر، «والله، آی، واز، من اصلاً دیلیمی وورمامیشام. بلی، من اوتورموشدوم اورادا، باخیردیم.» دئییر، من دؤندوم اونا دئدیم، «به سن بیلمیرسن کی، بیر یئرده برخلاف اسلام بیر دنه ایش گؤرسه‌لر، سن گرک او محلی ترک ائله‌یه‌سن؟» دئییردی، «خئیر، بونو بیلمیردیم.» دئییردی، «بوندان بیلمیرم، 30 دنه ده،» دئییر، «اونا تعزیری یازدیم.» سویوت ائله‌مه ده، حاجی، تعزیر. دئییر، یوخ، نوبه یئتیشدی ملکی‌یه. من ده بونو تانیمیرام. دئییر، من بونا دئدیم کی، «آغا،» دئدیم، «بلی.» دئییر، «مشروب ایچمیسن؟» دئییر، «آی باجی، اصلاً. من پیلله‌لری چیخیردیم اوسته، بو یولداشیملا ایشیم وار ایدی. گلدیم ده، قاپینی آچدیم، گیردیم ایچری، گؤردوم بونلار بیر دنه سفره‌ی یزیدی آچیبلار. سفره‌ی یزیدی برپا ائله‌ییبلر. چون ایسلامدا بو اونادیر کی، من او ایده کی، برخلاف اسلام بیر شئی، او منطقه‌نی ترک ائده‌جم. قئییتدیم پیلله‌لرله ده پاسدار چیخدی اوسته.» دئییردی، من گؤردوم، یا، بو منیم اؤز سؤزومو یامادی اؤز آغزیما. دئییر، ائله دیک قالدیم، گله من بونا نه دئییم؟ دئییر، گؤردوم کی، ائله سؤزدور کی، دانیش، یئریم قالمادی کی. دئییر، دئدی، اصلاً، من گؤردوم، سفره‌ی یزیدی برپا اولوب، من چون وظیفه‌دیر کی، بیر یئرده خلاف اولسا، گرک اؤتری. من قئییدنده پاسدارلار توتدوم من. من بونلاردان دئییلم، من اصلاً گؤردوم، اصلاً بیر سفره‌ی یزیدی آچیبلار. دئییر، من گؤردوم، گله بو منیم اؤز سؤزومو اؤزومه خرجله‌دی. دئییر، هله یازدیق کی، بو دا عفو اولدو. دئییر، یوخ، گئتدی. دئییر، گئدن سن منشی‌یه دئدیم، گل، نه‌یه گولورسن؟ دئییر، بابا، ملکی اودور دا، بو دانیشدیردیغین دا. دئدی، بو، دئدی، بابا، ایندی دانیشدیردیغیدیر، باخ. دئییردی کی، دئدی، سنین اؤز سؤزونه استفاده ائله‌دی دا. یوخ، اتفاقاً ائله‌میش، ایچر. بو منشی دئییرمیش. بونون ائوی منادا، سیزین بوردا نمنه‌دیر زادینیز، قبرستانین آدی نمنه دئیرلر؟ بو یا. آخ، مثلاً، ملانکینه گلشن زهرا دئییرلر. هه. مثلاً، مرندینکی زاددیر، باغ رضوان دا، هه؟ هه. ملانینکی گلشن زهرادیر. بو ملکی‌نین او خانه‌ی سازمان کشاورزی گلشن زهرانین یانیندادیر. دئییر، 20 دقیقه‌دن سونرا گؤردوم بو گیردی ایچری. همان ملکی دئییر کی، دئییر، گیردی ایچری، دئییر، گئچدیم سلام، دئییر، گؤردوم گلدی. بلی، دئییر، آی بازبوس، دعا ائله کی، منی عفو ائله. اگر عفو ائله‌مه‌یه‌سن، 10000 نفر قمه به دست کفن‌پوش یورویم دادگاهین دؤوره‌سینه، قویمایام آیاغی قویاسان ائویزه. دئییر، من نوبتن آرانین، خانیمی کفن پوشانه دئدی: «بابا، بیزیم امروز گولشن زهرا یاندیلار. اؤلولر هامیسی مندن رفیقدیر.» دستی وئره‌جکدیم، هامیسی گله ترور ائله‌یه بیلر. دئییر: «آ، منی تزه‌دن گولمه‌دیردی.» عجیب ایشلر وار.